كما يمسكم خبركم تحتاتلتين لو ميسوني 10 شمانتا تحساس ساعة 9 مشات استدالوا زينا ومسانا دوا حيزنا لكم قريبنا لنا كتكاتاتولنا بخبر زعدم بيتروس منقص عرس زينا هوسبيتال حليبت زعاتقوا زمنا ومسارحيتات ببقعات صفة زهبوا أقولقلوت عبيا استواصوا يقبر لهم عب نوزو واحد غيح مدلدال سلساو زمدنا عب مسرح ممهارن مستمارن تبغو ترحيبوا ممهدار نوزو باكرن مثل يسرح مشارق تزقبر متحبار بزل على كدفها قالو مخانو قريتون إسرائيل عب جاباليا بزكايدة الدبدب وحدو 210 سلمايين فلسطينيين تقتيلهم منقص زباويت ريبابليك تشاينا لو على ونتن مريتا وحدنتن هاجرون محلاو ترير سجنتي كم زوس دافليتو سمين كوريا هجور سجر بالستيك ميسايل كم زفتنت جابان دوب كوريان حبيران هاجراو موكس هوسبيتال حليبت ببوانو بزعات قزلو زمناو مسارحيتات بقعاتن صفتن زهبا أقولقلوت عينتا ولوت يمتصالو وكيل إيرنا يوناتان يعبيو بملكاي صبصب نزدالو تحستو دانايت قبري هوت كتقربيان هاجراو موكس هوسبيتال حليبت ببجزيو زعات قزلو زمناو مسارحيتاتن موياوي عقم سبن أبقعاتن صفتن زهبو أقولقلوت عبا استواصو يقبر كمزلو ميديكال دايركتور نايت هوسبيتال دكتور لؤل بانتير كحبيروم مس إيرينا أبزا كايروك على محتد دكتور لول اتو هوسبيتال بخلت عبيت خفلتات مالت كفل حفشاو متبحتن كفل وشت أو حماماتن زقوم مخان بمتقاس أقلقلوتات حكمنا عطمن جماوتن حكمنا قاتلو حكمنا سنن منقاقان حكمنا قربتن فيزيوترابن كمون كتتل تمحلالفتن زي تمحلالفتن حمامات كم زوهاب قليتهم هاقراو موكسو هوسبيتال سلسة عبيت ناي متبحت خفلتات هلو ناي عطمن جماوتن متبحت اللو بينو ناي حفشاو متبحتي وين الله كم خاناي حمام قاصل ناي قاصلو زغاطمه متبح زكايدالو مالتيو ابناي عصم جماتن ازي كله ناي مسبرت يكون حدغاتات بملؤ قصالي توشتال ابسراح يركب اب قاصلو خا بسنك قاصلو بسنك حدغاتات ناي ميچمدار محاوراتن كالن زغاطمه كفلي اهادو علنا او خا ناتو متبحتي برمعلتاو مالتيو كم خا افتح حفشاوي كفل متوحتي بهاد جرار سيرجري خا معلتاوي خا 10 تسكا 10 تخلت سب متوحتي يكبر اب كفل حفشاو متوحتي رينا خا ناي معناتو ناي حموت تصر كرتيت ناي كوليت تصر ناي كوليت صقمات حجي ابزي ببزحي يزغبر معناتو كل زاكد مسارحتات ناي كوليت زدل مسارحتات ناي عصرشنت ديو خالديو بمولو ابانا سلازغبر زلو يقبر مالتيو كل استفلا اللي زخونه ناي مطبح زليو نغرات يقبر مالتيو ازي زمناو زخونه مسارحتات عتيق زلو اب كفل عصم تمسينا ازين زمناو فلوروسكوبي زبحال كل ناي مطبحتي اب كال هاجر ازي او وحدات هاجرات زركب عبيت زمناويان مطبحتي زحجزو مسارحتات عتيلو اب كفل حفشاو مطبحت رينام بفلاي نزناي كليت زملكت كله الله زبحال زمناوي مسارحتات عتيقلو معناتو قدمت عصرشنت حجي زنبره مطبحتي بزمناو مطبحتات مطبحت خيغوركا بترانسليترال زبحال مطبحتي جميرنا لنا معناتي معناتو اخل زغونه مسارحتات علينا معناتي ابتنا راجي ناي ايماجين تمصينام كل انتن حدثي انتن ماشينات مصين زلوا ازين زمناوي زغونه ناي اكس راي ناي كله زغبرا قد محجي زي نبره مثالي اي في بي زبحال انترافينوس كليت صقم دحراليو دراخات ابيكم زله صقم تريالو عبيت ماشينات اتاتيلو اقربا غزيم ناي سيتي سكان ناي ام ار اي كناتو مدبات الله مالتيو معلتاوي كاب 400 كسب 450 تገልገልቲ ከም ዝረአዩ ጠቂሱ ድማ ኣብ ቀዳሞት 10 ኣዋርሕ ናይ 2023 ብጠቕላላ ልዕሊ 8000 ደቂሶም ልዕሊ 94000 ድማ ተማላሊሶም ከም ተሐከሙ ኣብሪሁ ንኣገልግሎት መጥባሕቲ ብዝምልከት ዶክተር ልኡል
4769 ተገልገልቲ ፎኩስን ከቢድን መጥባሕቲ ክካየድን ከሎ ካብዚኦም እቶም 248 ግድያት ቃጸሎ ክኾኑ ከለው 60 ናይ ዕጽምትን ጅማውትን 20 ድማ ናይ ዓንዲ ሕቆ መጥባሕቲ ዝተካየደሎም ምዃኖም አፍሊጡ መጥባሕቲ ዝገበሩ ሕሙማት ክርኢ ከለና ብሓፈሻ ኣብዚ ሆስፒታል 4769 ሕሙማት ኣብ ውሽጢ 10 ወርሒ መጥባሕቲ ገይሮም ማለት እዩ ከምኡውን بوصاتኛታቱም ዝግበር መጥባሕታ ስለ ዘለና በወጻተኛትን ኣብ አሃዱ አጸሎ 248 ኣብ ዓጽሚ ጅማትን ከዓ 60 መጥባሕቲ ተገይሩ ማለት እዩ ዝሓለፈ 10 ወርሒ ከምኡውን ምሳና ናይ ቻይና ሓኻይም ስለ ዘለውና ናይ ዓንዲ ሕቁር ወይ ከዓ ስፓይራል መጥባሕቲ 10 ተገይሩ እዚ ከዓ ብሙሉእ ዕውት ነይሩ ማለት እዩ ኣብ መወዳእታ ድማ ምትእትታው አገልግሎት ምሕጻብ ኩሊት ሲቲ ስካንን ኤምአርአይን ሕክምና ውጹዓት ሕሙማትን ኣብ ስራሕ ንዝጸንሐ ማእከል ፊዚዮቴራፒ ሓድሽን ዘመናውን መሳርሒታት ምዕጣቕ ከምኡውን ምስፋሕ አሃዱ ህጹጽ ረድኤት ካብቶም ቀንዲ መደባት ስራሕ 2024 ምዃኖም ገሊጹ መጻኢ መደባት ዘለና ንሓስቦ ዘለና ክንገብሮ ቀረባ ግዜ ንገብር ከዓ እዚ ናይ ምሕጻብ ኩሊት ክፍሊ ክንገብር ኢና ካልእ እዚ ናይ አይሲዩ ወይ ከዓ ናይ ውጽዓት አቆረታ ጥራይ ዘላ ኣብ ሓሊበት ሆስፒታል ክንከፍር ምስ ጥዕና ኩሉ አቆረታት የሚቀራረብ ስለ ዘሎ አቀረባ ጊዜ ክፈት حسب ካልእ معول ዝኾነ ፊዚዮቴራፒ ዘሎ ፊዚዮቴራፒ ኣዝዩ ማዕቢሉ ብዙሕ ካብኡ ዝያዳ ዝማዕበለ ናይ ፊዚዮቴራፒ ናይ ምንቅስቃስን ኣዝዩ ገዳስ ስለ ዝኾነ ከዓ ክንከፍት መደባት ኣለና እዚ ህጹጽ ረድኤት ክፍሊ ህጹጽ ረድኤት ከዓ ሕጂ ኣባና ዘሎ ኣዝዩ ኣብ ኩሉ ዋላ ቆረታት ኸድካት ናይ ህጹጽ ረድኤት ኣዝዩ ጸቢብ ምሳይ ስለ ዝኾነ ኣብ ሓሊበት ዝዓበየን ዝበለጸን ብዙሕ ዓራት ዝሕዝ ካብ 30 ዓራት ዝሕዝ 24 ህጹጽ ረድኤት ክህብ ዝኽእል أهدو كنكفتهم أما دبات علنا كله زناي سيتي سكانن نا ام ار اي كا قربا غزي خفتلنا مخنياتو كل نغرنا اورتا ترايز خيزلو ابزيم ناتو ساغبر كتن كلالنا حلافي ممحدار فاينانسن هوسبيتال حليبت اتو دبس حيلون بغدو زتمال مسمرات ماين الكتريكن بمودادو زصنح حصرتات كم تفتحه مدقس كفلتاتن عين مدرن دما كم اتتصغن بمغلاص اب مصاي نمدنفعو كم زسرح انطيروم مسمرناي ماي دما كمت كله بهاجرنا زلو تمسمر ماي سددلنا عبيت واسكاتات نملك بودماني بجرافيت غيرو خان تحت وريدو خيد كم زلو غبر ابغل خفلتات الوانا صقم كله طبق لنا الكاخ تحلفو زي كونس ابغل خفلتات الوانا سنكاني ابسرح نركب نعن كاخر ما حيشن نصعر لنا اب عد قيح مدلدال سلساو زمدنا ممهران ولدن تمهارون اب مسرح ممهارن مستمهارن صبو وصيت كم ترخبو بعصر تحساس بستخايد اخيبات غليصون زستغلص تمهارن ممهرانن ማእከለ ደረጃ ቤት ትምህርቲ ቋሓይቶም ምስ ወለዲ መምሕዳራት ከባቢ ሃዳሙ ሕሽመለ ሃይነባ ዕናብዑር ተኾንዳዕን ማእለውያን ኣብ ዝገበሮ ርክብ እዩ ዳይሬክተር ቤት ትምህርቲ መምህር ክብረ ኣብ ኪዳና ኣብ ዝሃቦ መግለጺ ካብ ዓመት ናብ ዓመት ኣብ ውጽኢት ተማሃሮ ዝረአ ዘሎ ምምሕያሽ ፍረናይዚ እናበረኸ ዝመጸ ዝምድና ከም ዝኾነ ብምጥቃስ ኣብ መጻኢ ብዕቱብ ከም ዝስራሓሉ ብርሂሙ أموداتا بقعات نمجمجام أبستخايد ودر حفشة فلتات نستعوتو كمون أبي عمة تمرتي كلتاشن عسران كلتن عسران سلستن بلوتات نزنا بروت سلسة تماروش اللي ما تعدينهم أبي كلتاشن عسر تغلتن سرعة أكاديمية وتمرتز جمرت مع كلاي درجة بيت تمرتي كوحيتو لعلي حدا شحن 400 تمهارو اللوان ممحدار نو زباكرن كلتاشن عسران سلستن استوطن مدبات تغباريو اب بايتا كمي كم زنبرن مغمغام اب زكايدو اخيبا مسنا يسرح مشارخت بمتحبار استعمى وصيتاو كم زنبر غليصو نصبصا وكيل رينا بيت ال سولومون ارسيما سمورم كتقربيا ممحدار نو زباكرن بعصر 4 تحساس تغبار مدبات كلتاشن عسران سلستن اب زغمغملو مسنا يسرح مشارختي بقندو دما مس بيت مخري كتما زغبر متحبار بزلعل خمس دفعلو غليصوم أبز غربة صبصب تمرتي تساتفو دق انستيو اب كلاي درجه ناب لعلي 54 ميتاوي تكب كم زبله بقدمه تمرتي ناي زمطو تمهارو وصيت كابتن بقدمه تمرتي زي حالفو ناي 32 ميتاوي تفدلي كم ترايو متن مقراص تمهارو ابز حش درجه كم زركب متن مترافاب كفل غنا كاب 12 ميتاوي ناب 20 ميتاوي تكب كم زبلن عتب قلحتا كم زدليون بريهم
نحرشاون نطفتات بزملكت اب زغربه صبصاب دما لمعت احملتن فرتاتن عبيت كم زمزغبه نحرستوت ابو هدمي لا طاقما صربا لعن مدلاو بهرياو دخعنا استمهرو كم توهبه ام عقاب ماين حمد دما ادمعين نطفتات كم تسلاسله تغليصم ابتي اغاطامي تريوتات مهنا زي حغاو ابايت كم زوسخه متأتتاو مسمر ماين نزنبره صغمات بمطونو كم زقالله امداي وهد نطفتات عنان كتتل بداوያን حماماتن زناد وصيت كم تمزغبه كمون اماتوتاوي نطفتاتن صريت አከባብን ዝምስገን ስራሕ كم تسلاسله تنصيروم ተሳተፍቲ በወገኖም ቆጠራ ህዝቢ ክካየድ አምህና ዝሕጋው አባይት ዝግበር ቁጥጥር ክሕየል ጥሪት ካብ ከተማ ክወጻ ትግባር ሕጋው ውዕላት አካራይን ተኻራይን ክሕየል ተርእዮ ባልዕ ጋንሸራ ቁልጡፍ ፍታሕ ክናደየሉ ዝብልን ካልእን ርእይቶታት አቅሪቦም አማሓዳሪ ከተማ ከረን አቶ ረዘነ አርአያ ንአገዳስነት ናይ ትገምጋማ ብዝውጠን መደባትን ትግባሪውን ብምጥቃስ ኣብ 2024 ኣብ ምእካብ አታዊታት ብዝሓየለ ክስራሕ ምዃኑ አብርሂዮም ጨንፈር ትምህርትን ዘባ ማይ ዓይኒን መምህራንን ሱፐርቫይዘራትን ቅድመ ትምህርቲ ብ9-10 ታሕሳስ ስልጠና ሂቡ እቲ ስልጠና ህፃናት ኣብ ቅድመ ትምህርቲ ክሕዝዎ ዝግባእ ብቕዓት ሒዞም ንኽወፁ ክካየድ ኣብ ዘለዎ ጻዕሪ ዘተኮረ ምዃኑ ሓላፊ ትምህርቲ ኣብቲ ንዘባ መምህር ጣዕመ ፍትው ገሊጹ ነቲ ስልጠና ዝሃባ ሓላፊት ምክትታል ቅድመ ትምህርቲ ኣብ ዞባ ደቡብ መምህር ግደይ ተስፋይን ሱፐርቫይዘር አልፋ ዕቁባ ገብርን ኣብ ኣገዳስነት ቅድመ ትምህርቲ ውጥን ምሕደራ ክፍሊ تحستو كاريكلم وهود أقراربان أوراد بان تمرتي نكتتال درجة معبالة أب كل عدمة 4-5 زركبو هتسانات أب زبل زعباتات سفيح مردات هايبان نأقداس نتناي سلطانا زي تقصو سلطانتي أب كدمة تمرتي زواب تحستو نبهالن كبرتاتن زوغل لحن بهاقراو كاريكلم زمئزازن كخون تلابيام ኣብ ንዘባ ፎርተሳዋ ዝርከቡ ሰራሕተኛታት መንግስትን ሰብ ጸጋን ብሓባር ብዝወሰድዎ ተበግሶ ኣብ ከባቢኦም ንዝርከቡ ስድራ ስዋኣትን ኣላይ ዘይብሎም ቆልዑን ገንዘባዊ ኣበርክቶ ገይሮም ብመሰረት ካብ ምምሕዳርቲ ንዘባ ዝተረኸበ ሓበሬታ ሰራሕተኛታት መንግስቲ ካብ ወርሓዊ ደመዞም ዘዋፅዎ 39,000 ናቕፋ ከምኡውን ሰብ ጸጋ ካብ ኣታዊታቶም ዘዋፅዎ 21,000 ናቕፋ ብጠቕላላ ን20 ስድራ ስዋኣትን ኣላይ ዘይብሎም ቆልዑን ተመቃሪሑ زي خبركم تخطاتلتي صعب أهقراو زيناتات دبداب إسرائيل بالعلم وشمت غزة 73 معلتات أغوصيرو أبزولو لومي 18 تحساس بجباليا بستقايد الدبداب نفرتن كبير براتن بوحدو 210 سلاميين فلسطينيين كم تقتلوا سمزت عناتو وشمت قليزهم أفنيا منستر مكلخال إسرائيل بزعب عزيز سباو كساراتات كانت زي قلته حبتي عشحات فلسطينيين تعقبهم لزلو كبابي سرحت كم تخيل جنافريتو زي كم ديلن كله صحافي مكلخال أمريكا لويد أوستين عب إسرائيل مسمزنو يعاف جالانتن قدام منستر بنيامين نتنياهو كم تزرار بتقليتو عدتنا يزي لعلواي بعل مز مكلخال بقندو بزعباتي أمريكا إسرائيل تجبر زلا وتهدرا ودقفن مزراب مخانو يزواج زجاو حزلو أمريكا تجت بشعات تكمتي كابزولع ناي $100 مليون أطوار إسرائيل بملكع حاجزن مشتان كم زغربت تصوات يحبرون إسرائيل أمريكان تركبن مشارختان تي دبدب كقارت كاب حيل وجنات نزغرب زلو تصويت كنت زقون عبايتو تصتان نزغرب إمامتات كعكتان متنحن نفلتين መንግስቲ ህዝባዊት ሪፐብሊክ ቻይና አሜሪካን ደሴት ታይዋን አጽዋር ንምሻጥ ንዝወሰደቶ ስጉምቲ ብምቁናን ሉዓላውነትን መሬታዊ ሓድነትን ሃገሩ ንምኽባር ተሪድ ስጉምቲ ከም ዝወስድ ገሊጹ መንግስቲ ቻይና ነዚ ዝሓበረ አሜሪካ ንደሴት ታይዋን ኣስታ $300 ሚልዮን ዝግመት አጽዋር ክሸጠላ ንዝቐረበ እማመ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ብ15 ታሕሳስ ከም ዘጽደቆ ኣብ ዝጋወሓሉ ዘሎ እዩ ኣፍኛ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ቻይና ብ18 ታሕሳስ ኣብ ዝሃቦ መግለጺ ኣብ ልዕሊ ኩባንያታት መፍረ አጽዋር አሜሪካ ስጉምቲ ከም ዝውሰድ ኣፍሊጡ ኣሎ أمريكا نتالو علاويت هاجر إغريتا نتالو علاويت أكل تشاينا زخونات دسيت تايوان تجبر مشت أطوار نخلتين هاجرات بقدامنت كابزي كادو قداي مخاني حبر منجست تشاينا أمريكا نبوليسي حانت تشاينا كتخبر بترجعامي بمتزوع قداي دسيت تايوان كأي مسمار كم زخونن أدلاي كوين مزرق ودما وتادراوس قمتي كموساد دحر كم زي بليو كتنقطعنيهم سمين كوريا بلومي 18 تحساس بزوج حليتي أهجر سجر بالستيك ميسايل كم زفتنت جابان دوب كوريان حبيران تلعلي 15 كيلومتر كون شاف كم زخل استقلت ميسايل كسب جزات أمريكا كي ترفه ناي متقع عقمي كم زلو تدرون كيلاتات جليتهم
እቲ ፈተነ ንጸጥተን ዓብ ስጋት ምዃኑ ዝገለጻ ጃፓንን ደቡብ ኮርያን ህጹጽ ርክብ ከካይዳ ምዃንን ገሊጸን ኣለዋ። ኣሜሪካ ደቡብ ኮርያን ጃፓንን ንሰሜን ኮርያ ንምብዳህ ስሉሳዊ ወተሃደራዊ ዝምድና ንምድንፋዕ ካብ ዝነጥፋሉ ዘለዋ እዋን ሰሜን ኮርያ ብወገና ክመጻ ዝኽእል ስጋት ንምምካት ወተሃደራውን ጸጥታውን ዓቕማ ክብተብል ምህላዋ ይፍለጥ። ንሰራዊታ ብልዑል ተጠንቀቕ ገይራቶ ዘላ ሰሜን ኮርያ ዝተራቐቐ ኣጽዋር ናብ ዕጥቃ ኣጸንቢራ ከም ዘላ ይግለጽ። ቁላውላው ሓውሲ ደሴት ኮርያ እናኸረረ ይመጽእ ከም ዘሎ ዝሕብሩ ናይ ቀረባ ተዓዘብቲ ክልቲአን ኮርያታት ከቲመንኦ ዝጸንሓ ወተሃደራዊ ውዕል ኣብ ዝሓለፈ ቀረባ ሳምንታት ከም ተሰረዘ ይረድኡ። ደቡብ ኮርያ ድሕሪ ምስራዝ ትውዕል ንክልቲአን ሃገራት ኣብ ዘዳው ከባቢታት ጸጥታውን ወተሃደራውን ኮለላታት ከም ተካይድ ምግላጻ ዝዝከር እዩ። ንንጥፈታት ጎረቤታ ደቡብ ኮርያ ብዕቱብ ከም ትከታተሎ ዝሓበረት ሰሜን ኮርያ ላዕላውነታ ንምውሓስ ኣድላይ ዝበለቶ ስጉምቲ ከም ትወስድ ኣጠንቂቓላ። በዚ ድማ ቁልውላው ሓውሲ ደሴት ኮርያ ናብ ወተሃደራዊ ረጽሚ ከይምዕብል ስጋት ሓየሎ ወገናት ኮይኑሎ። ኣሜሪካ ብሓውሲ ደሴት ኮርያ ተካይዶ ዘላ ወተሃደራዊ ምትእትታው ቀንዲ ጠንቂ ናይቲ ቅልውላው ምዃኑ ጸብጸባት የረድኡ። እስራኤል ሎሚ 18 ታሕሳስ ኣብ ልዕሊ ወተሃደራዊ ዕላማታት ሶርያ ደብዳብ ሚሳይል ከም ዘካየደት ተጋዊሑ። በቲ ኣብ ከተማ ደማስቆ ዝተፈጸመ ደብዳብ ብርክት ዝበሉ ወተሃደራት ሶርያ ክቆስሉ እንከለዉ ኣብ ልዕሊ ወተሃደራዊ ትካላት ሃገር ዕንወት ከም ዝሰዓበ ተገሊጹ። ገለ ካብቲ ሚሳይላት ዕላሙ ከይወቕዐ እንከሎ ብጸረ ነፈርቲ ሶርያ ከም ተወቕዐ ማዕከናት ዜናታ ሃገር ኣቃሊሐን። እስራኤል ኣብ ልዕሊ ዕላማታት ሶርያ መጥቃዕትታት ከተካይድ ናይ ፈለማ ከም ዘይኮነ ዝጠቐሱ ጸብጸባት ብግዳማዊ ምትእትታው ዝሰዓበ ቅልውላው ሶርያ መሊሱ ይኸርር ከም ዘሎ ጸብጸባት ይረድኡ። ኣብ ዞባ ኩዊንስላንድ ኣውስትራልያ ንመዓልታት ዝወቕዐ ብርቱዕ ዝናብ ዘስዓቦ ሓደጋታት ዕለቕለቕ ንዋታውን ኣከባቢያውን ዕንወት ወሪዱ። ኣብ ገለ ከባቢታት ኣብ ዓመት ሙሉእ ዝወቅዕ መጠን ዝናብ ኣብ ሰዓታት ከም ዝሃረመ ዝጠቐሱ ጸብጸባት በቲ ባህርያዊ ሓደጋ ኣሽሓት ኣባይቲ ማዕርፎ ነፈርቲ ቀንዲ መስመራት ጽርግያ ትሕቲ ቅርጺ ቀረብ ኤሌክትሪክን ካልእን ከም ዝዓነወ ሓቢሮም። ዓሰርተታት ኣሽሓት ናብ ብርኽ ዝበለ ከባቢታት ክጉዕዙ ትእዛዝ ክመሓላለፍ እንከሎ ነፈርቲ ያሬታ ነበርቲ ሰፊሕ ከባቢ ድማ ተኸርዲኖም ከም ዘለዉ ተገሊጹ። ኣብ ገለ ከባቢታት ሓራግጽ ክንቀሳቐሱ ስለ ዝተረኣዩ ስጋት ከም ዝፈጠሩ ተሓቢሩ። ኣብ ምዕራብ ኣፍሪካዊት ሃገር ሪፓብሊክ ጊኒ ኣብ መዕረቂ ነዳዲ ብዝተኸስተ ሓደጋ ኖት ግን ባርዕን ኣብ ህይወት ሰብን ንብረትን ጉድኣት ከም ዝወረደ ማዕከናት ዜና ኣቃሊሐን። በቲ ናብ 18 ታሕሳስ ኣብ ዘውግሐ ለይቲ ኣብ ማእከላይ ከባቢታት ርእሰ ከተማ ኮናክሪ ዘጋጥመ ሓደጋ ብውሕዱ 8 ሰባት ክሞቱ እንከለዉ ህስያት ዝርከቦም 84 ከም ዝቆሰሉ ተሓቢሩ። በቲ ሓደጋ ኣብ ልዕሊ ሓያሎ ህንጻታትን ትሕቲ ቅርጽን ዕንወት ወሪዱ ኣሎ። ጠንቂ ናይቲ ሓደጋ ንምንጻር መርመራታት ይካየድ እኳ እንተሎ ዘይውሕስ ኣገባብ ምኽዛን ነዳዲ ዘስዓቦ ክኸውን ከም ዝኽእል እዩ ዝእመት ዘሎ። ትማሊ 17 ታሕሳስ ኣብ ምብራቃዊ ኣርጀንቲና ዝተኸስተ ሓደጋ ህቦውላ ሰብኣውን ንዋታውን ክሳራታት ከም ዝወረደ ንሰብ መዚ ሲቪላዊ ድሕነት ሃገር ብምጥቃስ ማዕከናት ዜና ኣቃሊሐን። በቲ 150 ኪሎ ሜትር ኣብ ሰዓት ብዝሕንበብ ንፋስ ዝተሰነየ ህቦውላ ዛጊት 14 ሰባት ከም ዝሞቱን 10ታት ካልኦት ከም ዝቆሰሉን እዩ ዝሕበር ዘሎ። ብዘይካዚ በቲ ተፈጥሮዊ ሓደጋ ኣብ ልዕሊ መንበሪ ኣባይቲ ትሕቲ ቅርጺ ቀረብ ኤሌክትሪሲቲ ጽርግያታትን ድልድላትን ዕንወት ከም ዝወረደ ተፈሊጡ። ኣብቲ ከባቢ ህጹጽ ናይ እዋን ሓደጋ ድንጋጌ ዝኣወጀ መንግስቲ ኣርጀንቲና ግዳያት ንምርዳእ ዝካየድ ስርሒት ክሕይል ኣዚዙ ኣሎ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ በቲ ህቦውላ ትማሊ 17 ታሕሳስ ኣብ ጎረቤት ሃገር ኡራጓይ እውን ክሳራታት ከም ዝወረደ ይግለጽ ኣሎ። ዝኸበርኩም ተኸታተልቲ ዜና ንምፍጻም ኣርስታቱ ሆስፒታል ሓሊበት ዝዓጠቆ ዘመናዊ መሳርሒታት ኣብ ብቕዓትን ጽፈትን ዝህቦ ኣገልግሎት ዓብዪ ኣስተዋጽኦ ይገብር ኣሎ። ኣብ ንዞባ ዓዲ ቀይሕ ምድልዳል ስሉሳዊ ዝምድና ኣብ መስርሕ ምምሃርን ምስትምሃርን ጽቡቕ ውፅኢት ተረኺቦ። መምሕዳር ንዞባ ከረን ምስ ናይ ስራሕ መሻርክቱ ዝግበር ምትሕብባር ብዝለዓለ ከም ዝድፋኣሉ ገሊጹ። እስራኤል ኣብ ጃባልያ ብዘካየደቶ ደብዳብ ብውሕዱ 110 ሰላማውያን ፍልስጤማውያን ተቐቲሎም። መንግስቲ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ሉዓላውነትን መሬታዊ ሓድነትን ሃገሩ ንምሕላው ተረድ ስጉምቲ ከም ዝወስድ ኣፍሊጡ።
سمين كوريا أهجر سجر بالستيك ميسايل كم تفتنت جابان دو كوريا حبيرا زي خبركم تعطلتين لو ميسوني 10 شمنت تحساس ساعة 9 مشت سدالو زينا مسانا دو تزازيمو مسترف مرباتنا السلام